همزة فتحة ألف سكون ميم فتحة ما آما نون فتحة نا آمنا همزة فتحة ألف سكون واو فتحة ألف ጥያቄ ቁጥር 1 ይህ ቃል ምን ተብሎ ይነበባል? በምስሉ ላይ እንደምናየው ይህ ፊደል ቃፍ ነው። ፈትሐ ሐረካ አለው እና አሊፍ ስኩን መድ አለው። ስለሆነ ይህ ቃል በሚነበብበት ጊዜ ቃፍ ፈትሐ አሊፍ ስኩን ቃ። ምላሻችን ቢ ቃፍ ፈትሐ አሊፍ ስኩን ቃ ይሆናል። ይህን መልሳለን። ማሻአላህ። ጥያቄ ቁጥር 2 ይህ ቃል ምን ተብሎ ይነበባል? ፊደሉ እንደምናየው ላም ነው። በመቀጠል ዶማ ሐረካ አለው እናም ዋው መድ አለው። ላም ዶማ ዋው ስኩን ሉ ይሆናል ምላሻችን። ይህንንም ምርጫ የያዘው ቢ ላም ዶማ ዋው ስኩን ሉ ነው። ቢ ያላችሁ ኢንሻአላህ። ጥያቄ ቁጥር 3 ይህ ቃል ምን ተብሎ ይነበባል ነበር የሚለው። በምስሉ እንደምናየው ፊደሉ ሷድ ነው። በመቀጠል ዋው ስኩን መጥቷል። ፈትሐ ሆኖ ዋው ስኩን ስለመጣ መዱልኝ ነው የሚሆነው። ድምፁ አጠር ይላል። ሷድ ፈትሐ ዋው ስኩን ሰው የሚለው ነው ምላሻችን። ኤ ነው። ይህን የመለሳችሁ ማሻአላህ። ጥያቄ ቁጥር 4 ይህ ቃል ምን ተብሎ ይነበባል ይል ነበር። ፊደሉ ጂም ነው። በመቀጠል ፈትሐ ሐረካ አለው እና ያስኩንም መታለች። ጂም ፈትሐ ያስኩን ጀይ ይሆናል። ይህንንም ምርጫ የያዘው ምላሻችን ዲ ነው። ዲን የመለሳችሁ ማሻአላህ። ቢስሚላሂ አርረሕማን አርረሒም الدرس العاشر አስረኛው ትምህርት ነው። ተድሪባቱን ዐለ ተንዊን ወአሕሩፍ ልመድ ሰላሰቲ ወሐርፍ ሊን። ይህ ስልጠና ነው በተንዊኖች ላይ በመድ ፊደላቶች ላይ እና በሊን ሁለቱ ፊደላቶች ላይ የምናደርገው ሁለተኛው ስልጠና ነው ማለት ነው። ቀጥታ ወደ ንባቡ ይሄዳል። ሐምዛ ፈትሐ አሊፍ ስኩን አ ሚም ፈትሐ መ አመ ኑን ፈትሐ ነ አመነ همزة فتح ألف سكون واو فتح ألف صغيرة و همزة فتح ألف سكون نون كسرة ني آني يا فتح يا آنية تا كسرتين تين آنية همزة كسرة يا صغيرة إي لام فتح ألف صغيرة لا إيلا فا كسرة في إيلافي همزة فتحة يسكن أي نون فتحانة أين با كسرة بي ها كسرة يا صغيرة هي به جيم فتحة ألف مد جاء همزة فتحة جاء جيم كسرة يا مد جي همزة فتحة جيء جيم ضمة واو سكون جو عين كسرتين عين جوع خا فتحة واو سكون خو فا كسرتين فين خوف خا فتحة يسكن خي را ضمتين رن خير دال فتحة ألف سكون دا واو ضمة واو صغيرة و داو دال ضمة دو داود ذال فتحة ألف صغيرة ذا لام كسرة لي ذالي كاف فتحة ك ذلك را ضمة را ضاد ضمة واو سكون بو ربو شين فتحة ألف مد شا همزة فتحة شاء ميم فتحة ألف صغيرة ما لام كسرة لي مالي كاف كسرة كي مالكي شين فتحة يسكن شيء همزة كسرتين إن شيء طا فتحة طا غين فتحة ألف سكون غا طغى طا فتحة طا غين فتحة واو سكون غو طغوا طا فتحة يسكن طي را فتحتين رن طيرا عين فتحة ألف سكون ع
دال كسرتين دين عادين عين فتحة ع لام فتحة ألف صغيرة لا على عين فتحة يسكن عي نون ضمتين نون عين فا كسرة يسكن في ها كسرة هي فيه قاف فتحة ألف سكون قا لام فتحة لا قال قاف فتحة وسكون قو لام ضمتين لون قول كاف فتحة ألف سكون كا نون فتحة نا كان كاف فتحة يسكن كي دال فتحتين دن كيدا كاف فتحة يسكن كي فا فتحة فا كيف لام فتحة وسكون لو حا كسرتين حين لوح ጥያቄ ቁጥር 1 ይህ ቃል ምን ተብሎ ይነበባል? ኤ አማኑ፣ ቢ አመነ፣ ሲ ኢማኑ፣ ዲ ኢማን። ጥያቄ ቁጥር 2 ይህ ቃል ምን ተብሎ ይነበባል? ኤ ኹሊቀ፣ ቢ ኹሊቀ፣ ሲ ኹለቀ፣ ዲ ኹለቂ። ጥያቄ ቁጥር 3 ይህ ቃል ምን ተብሎ ይነበባል? ኤ ሲአ፣ ቢ ሲአ፣ ሲ ሲኢ፣ ዲ ሲኢ። ጥያቄ ቁጥር 4 ይህ ቃል ምን ተብሎ ይነበባል? ኤ ኑሩ፣ ቢ ኑሩን፣ ሲ ኑሩን፣ ዲ ኑሩ።